چلو ٹھیک ہے، چلو سائیڈ تے کرو۔ مبارک ہووے تا، مبارک۔ اے گڈی ہے جناب، اگے اساں نائٹ وچ ویو تکیا سی نا، ہن اساں ڈے وچ ویو تکو جناب۔ آ تکو جناب، بارش نا ڈریس تکو، لیکن ریسٹ کونی عوام کی۔ اور ادھر بھی تکو جناب، اے بھی کم کرن لگے ہوئے، انہاں بھی برساتی لائی ہوئی ہے۔ اے تکو۔ ہاں جی، ٹھیک ہو؟ سردی زیادہ تو نہیں ہے؟ نہیں، نہیں، اللہ کا کرم ہے۔ واہ جی واہ۔ السلام علیکم۔ السلام، قاسم بھائی، کیا حال ہے؟ بسم اللہ۔ اے دیکھو جناب، بارش وچ بھی ہے عوام کم ہے پر دیکھو۔ السلام علیکم، کیسے ہیں بھائی؟ السلام علیکم، ٹھیک ہو؟ دیکھو جناب۔ بارش کنٹینیو ہے، اے ہن تک۔ بارش نا لیول تساں چیک کر سکنے ہو، اتنی تیز بارش ہوئی رہی ہے۔ اے دیکھو، لگاتار تیسرا دن ہے اور بارش بالکل کوئی گیپ نہیں ہے۔ رٹھوا ہریام برج آلی سائیڈ پر ٹرن ہوئی گئے ہاں اور جائی رہے ہاں ہن تساں کی لئی کے جناب بالکل اینڈ پر۔ اور اج نی کیا تازہ ترین اپڈیٹ ہے، اے وی تساں نال شیئر کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو بڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 8 اپریل 2026 اور دن ہے بدھ نا، اور جائی رہے اساں کی لئی کے رٹھوا ہریام برج پر۔ اور بارش نا اج تیسرا دن ہے، کنٹینیو بارش ہے، وقفے آلی کوئی گل نہیں۔ اور میں تساں کی ویو چیک کراساں نا فرنٹ نا، تاں تساں کی خود اندازہ ہوسی کہ کس لیول نی بارش ہوئی رہی ہے۔ باقی ہے کہ جلنے آں برج پر، تاں تساں کی نال شیئر کرساں کہ کیا کچھ اپڈیٹ ہے اور اس لے بارشاں اچ کیا کم ہوئی رہیا ہے۔ تے چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ انٹر ہوئی گیا جناب پلے نے اوپر، اور تکو ہاں جناب، کیا ماحول ہے۔ اور اج دے ولاگ نا سب تو خوبصورت جڑا مومنٹ ہے نا، پہلے تساں کی او دسنے آں کہ جس لے گینٹری جڑی ہے نا، او میرپور سائیڈ اپروں کھلی سی، تے اس لے کیڑی پہلی گڈی جڑی ہے نا، او اسلام گڑھ سائیڈ اپر گئی سی۔ پہلے تساں کلپ تکو اور پھر واپس اچھنے آں تے تساں نال مزید ڈسکس کرنے آں۔ جی ویورز، بہت خوبصورت جے لمحات تساں نال شیئر کری رہیا۔ دیکھو جناب، پہلی گڈی رٹھوا ہریام برج مکمل ہونے تو بعد میرپور تو جائی رہی ہے اسلام گڑھ سائیڈ پر۔ ایف ڈبلیو او نے آفیشلز، انجینئر اور جنہاں اس پل کی دن رات محنت کری کا بنایا ہوا ہے، اج انہاں نی پہلی گڈی جناب جائی رہی ہے میرپور ٹو اسلام گڑھ سائیڈ پر۔ بہت خوبصورت جے لمحات تساں نال شیئر کری رہیا۔ امید کرنا کہ تساں کی بھی جناب یہ لمحات بڑے پسند اچھسن۔ اور اے جناب ہن بالکل بارڈر پر کھلی گئے۔ تے ہن دعا کرن لگے آں۔ جی ویورز، اگوں جیہڑا لیبر ہے نا، انہاں گڈی کی اگوں روکی چھوڑیا ہوا ہے، کیونکہ انہاں آخیا جی اساں کی مٹھائی دیو تاں فیر جناب اگے جان دیساں۔ تکن لگے ہو، بڑے زبردست جے لمحات ہن اور ماشاءاللہ خوشی نا عالم تساں تکی سکنے ہو۔ اور واقعی جناب انہاں نا رائٹ بننا وے، انہاں نا حق بننا سی۔ بالکل اساں نیاں دعاواں انہاں نال ہن اور بہت ساریاں بیسٹ وشز وی جناب انہاں نے نال ہن، اس پوری ٹیم نال، اس ساری لیبر نال۔ اے ہن جناب مٹھائی نے پیسے لے نے، ہن جناب تکن لگے ہو کہ رستہ کھولی چھوڑیا ہویا، آرڈر ہوئی گیا جی رستہ کھولو۔ اور ہن گڈی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ یہ ساڑے ہیرو ہن جناب، جنہاں رٹھوا ہریام برج دن رات اک کری کے تے اس کی مکمل کیتا اور اپنے وقت مقرر تو پہلے مکمل کیتا ہوا ہے۔ اے جناب گڈی ہن، اے تکو، اسلام گڑھ سائیڈ پر انٹر ہوئی گئی ہے، الحمدللہ۔ سارے جتنے بھی بندے ماڑے اے ولاگ تکن لگے ہوئے ہو، تساں ساریاں کی بھی مبارکباد کہ تساں بھی بہت زیادہ ساتھ دتا، بہت ساریاں دعاواں سن تساں نیاں بھی۔ اور اگین اساں بیسٹ وشز آخنے آں اس پوری ٹیم کی، ایف ڈبلیو او کی۔ لئی گئی ہے۔ اور کیا جا خوبصورت جے لمحات سن اور خوشی نی انتہا جڑی ہے، او وی تساں تکی ہے۔ اساں نی دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں ساریاں کی سلامت رکھے اور سدا آباد رہون، جنہاں اتنا بڑا پروجیکٹ جڑا ساڑے ایریے چ آنی کے مکمل کیتا اور جڑا 20 سالاں تو لٹکے آ سی۔ اور الحمدللہ اے سی جناب ایک خوبصورت جا کلپ، تے اس کی جناب اج شیئر کیتا تساں نال۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ فائنلی پارکنگ کر چھوڑی ہے اور اس تو اگے ہن جائی رہے ہیں پیدل۔ اے دیکھو، اے سامنے جناب بڑا ٹریلا بھی آیا ہوا ہے۔ اے بالکل کنٹینراں نے سامنے تساں کی نظر اچھنا ہوسی۔ اے دیکھو۔ ایف ڈبلیو او۔ اے تکو جناب، ٹریلا سٹارٹ ہے، لگنا کوئی سامان شمان آیا ہے۔ وعلیکم السلام جناب، جناب، جناب۔ کیا حال ہے قاسم بھائی؟ شکر اللہ کا۔ پہنچ آئے؟ کیسی ہے؟ بس جی، ابھی آگے نکال رہے ہیں۔ جا رہے ہیں اسلام گڑھ؟ تھوڑا سامان ہے اوپر، وہ اتاریں گے، پھر آگے۔ نہ، سٹور کی طرف جائیں گے۔ ادھر اتارنا ہے، یہ ادھر راستہ ہے۔ اچھا، اچھا، پھر اتارنا ہے۔ ٹھیک، آ جائیں، آ جائیں۔ اے جناب، ہن ٹریلا جڑا ہے نا، او اگے جائی رہیا ہے۔ سامان آنے لاساں جڑا اس نے پر لوڈ ہویا ہوا ہے۔ السلام علیکم۔ ہوا بہت تیز ہے، چھتری کنٹرول نہیں ہوئی رہی۔ ٹریلا بھی آئی رہیا ہوا ہے پلا نے اوپر۔ اے جس جگہ پر گزرن لگے، اس جگہ پر سریا آلا سارا سیٹ اپ سی، اس کی بھی کلوز کرسن۔ یہ جڑا سریا نا، اے سارا اتھوں چاسن اور اسلام گڑھ سائیڈ پر کھڑسن۔ اے تکنے پے او، یہ گاڈر سوئی دسیسن، وزن نی وجہ تو جیڑا نا سیکنڈ پلر ہے، اس نے اندر اے لائے سن، ٹھیک ہے۔ باقی یہ کہ انہاں کی کھولی چھوڑیا ہوا ہے اور انہاں نی جیڑی کمپلیٹ ڈیٹیل ہے نا، جیڑی اسلام گڑھ سائیڈ پر کس طرح کھولے، او وی انشاءاللہ تساں کی نیکسٹ ولاگ وچ تکنے واسطے لبسی۔ بڑا زبردست ولاگ ہے، تو لازمی تکنا میں۔ اس وچ کمپلیٹ ڈیٹیل دسی ہے کہ انہاں گاڈراں کی کس طرح کھولیا ہوا ہے۔ پہلے سٹریسنگ کیتی سی اور فیر مڑی کے سٹریسنگ جیڑی انہاں نی ہے نا، او کھولی ہے اور انہاں کیبلاں کی آزاد کر چھوڑیا۔ اتھوں تو صحیح جھڑی آلا موسم ہے لگنا پیا۔ تے تکو ادھر پانی اتنا زیادہ ہوئی گیا۔ او ہو ہو ہو۔ بوٹ سروس جناب اج بند ہوئی گئی ہے۔ آ تکنے پے او۔ پر لوگ ساڑے آرام تے کرنے کونی۔ تے اس سائیڈ میں نظر اچھنا پیا، بائیک اک آئی رہیا ہوا ہے۔ اج اتنا زیادہ سلپ ہے۔ او مائی گاڈ، اے تکو تساں وی۔ اے تکو۔ او تکو کس جگہ پر آیا ہوا ہے۔ استغفر اللہ۔ بارش وی تکو تساں کی بالکل واضح نظر اچھی وی ہے کتنی زیادہ ہے، اور اللہ معاف کرے اس حالت وچ وی جیڑا نا ادھروں بائی روڈ نہیں جانے، لیکن تکو کتنا ڈینجرس ہے اتھوں، کس طرح بائیک بن آن سے بہت پوانا لگے۔ اے تکو، استغفر اللہ۔ میں تو بوٹ کھلتی تکی سی، تو میں وی اج لگنا نہیں چلان لگے، لیکن ساڑی عوام نہیں نہ کھلنی۔ اے تکو، او لئی آندا نے بن۔ ہن بندہ وی جو آئی رہیا، جیڑا بوٹ والا، حساب لاؤ۔ ہن اے سنگل بائیک رکھی کان سی اس پاسے۔ اس پر جنریٹر لوڈ ہویا ٹریلے پر، اور اتھے میرے خیال ہے اس کی لان لگے ہوئے نے۔ اچھا، ہن جلنے آں مزید اگے، تکنے آں کہ اس سائیڈ پر کیا ہوئی رہیا ہے۔ اتنا پکڑی گیا نا، فل زور لائی کے چھتری پکڑی ہے، لیکن پھر بھی نال پورا مکی لانی پیا، اتنی تیز ہوا ہے۔ السلام علیکم۔ کوٹ شوٹ لگ گئے ہیں؟ جی ہاں، سردی ہے، چیک کرو۔ سردی ہو گئی ہے؟ سردی ہے، بالکل۔ بارش نہیں رک رہی ہے نا؟ بارش، کل پرسوں دی بارش ہے۔ ہاں، تیسرا دن ہو گیا آج، تیسرا دن ہو گیا۔ الحمدللہ، تھینک یو۔ ہاں، پہنچی آیا میرپور سائیڈ نی بارڈر پر۔ السلام علیکم سر۔ الحمدللہ ٹھیک ہے، بارش نہیں رک رہی، کنٹینیو ہے بارش۔ الحمدللہ، الحمدللہ۔ آ دیکھو جناب، بارش نا ڈریس دیکھو، لیکن ریسٹ کونی عوام کی۔ اور ادھر بھی دیکھو جناب، یہ بھی کم کرن لگے ہوئے، انہاں بھی برساتی لائی ہوئی ہے۔ اے دیکھو۔ ہاں جی، ٹھیک ہو؟ سردی زیادہ تو نہیں ہے؟ نہیں، نہیں، اللہ کا کرم ہے۔ واہ جی واہ۔ او ہن اچھا، تساں کی میں اگے لئی کے جلنا وا۔ یا کل تساں دسیا سی نا، جیڑی پردی اگے چلائی سی، اس نی باہرلی شٹرنگ، اتھا بھی دیکھو، اس جگہ پر بندے اج بھی کم کری رہے نے اور اس شٹرنگ کی جیڑا نا، وہ سیٹ کری رہے۔ السلام علیکم۔ السلام، قاسم بھائی، کیا حال ہے؟ بسم اللہ۔ ٹھیک ہو؟ چھتری رکھے نا؟ اندر جان دے، اندر وڑ دے۔ اے دیکھو جناب، بارش وچ بھی ہے، عوام کم ہے پر دیکھو۔ السلام علیکم، کیسے ہیں بھائی؟ السلام علیکم، ٹھیک ہو؟ دیکھو جناب۔ بارش کنٹینیو ہے، اے ہن تکو۔ تکنے پے ہو؟ لیکن انہاں نے حوصلے بلند ہن، عزم بلند ہن انہاں نے جناب۔ اور دیکھو بارشاں وچ بھی اپنا کم جاری رکھے نے، بالکل پتہ چلنا کہ نارمل ویدر ہے۔ اے تکی اساں ساری صورتحال اس لینی۔ اور ہن جناب تساں کی دسیاں کہ ٹریلا جڑا نا، او آئی رہیا وا جناب۔ پہلا ٹریلا جڑا نا، او اس پلا نے اپروں گزرسی۔ بڑے خوبصورت جے مومنٹ تساں کی دساں، اور گینٹریاں جڑیاں نا، اے لوڈ کرسن۔ باقی انشاءاللہ تساں کی اندر نی صورتحال بھی دساں، کیونکہ اندروں سامان کڈنا سی، لیکن بارش جڑا نا بالکل ٹائم نہیں دئی رہی، اس وجہ توں اندر نا سامان جڑا نا جے باہر نہیں نکلیا۔ اور ویسے بھی اج ہن ٹریلا آئی گیا نا، اس نال کہ جتنا سامان ہے نا، اے سارا لوڈ ہوئی جاسی نا، پھر اتھا سپیس بنی جاسی، کیونکہ اندر تے بہت زیادہ سامان ہے، تساں پتہ ہے دو چھت ہن، اور اتھا باہر اگر رکھیا نا تو پھر بالکل جگہ ہی نہیں بچن لگی۔ اوور آل ویو تکو جناب، چواں سائیڈ میں تساں کی گھمانا واں۔ اے جناب میرپور والی سائیڈ، اور ادھروں جناب منگلا ڈیم نا ویو، اور پانی تکو کتنا زیادہ ہوئی گیا ہوا ہے، بالکل کلوز ہوئی گیا سی پانی، اور دوبارہ تو پانی جڑا نا او اپ ہوئی گیا ہوا ہے، اور اس نی وجہ بارشاں۔ اور ادھر جناب اسلام گڑھ سائیڈ، اور ادھر تکو جناب رونقاں، بارشاں نے وچ بھی بندے کم لگے ہن۔ اور سامنے تساں تکنے پیو اسلام گڑھ سائیڈ، اور ادھر تکو جناب، اور ہن اس سائیڈ پر ہے جناب پرانا میرپور ساڑا۔ اے تکو پار کتنا پانی پھیلی گیا ہوا ہے اس جگہ پروں۔ اور اس سائیڈ پر جناب ساڑا نیو میرپور۔ بارش کنٹینیو سی باہر، تکن لگے ہو، اس لے بھی بارش لگی ہے اور میں ہن ٹریلے نے اندر آئی گیا واں۔ تکو جناب اندروں کیا جا لگنا ایسا ویو۔ اس نے اپر اجے کچھ چینل وغیرہ پے نے، سامان شمان پے ہے نا، او لان لگے نے اتھے۔ پھر جناب اس کی برج نے اوپر لے کے جاسن اور تساں کی خوبصورت جا ویو تکاساں کہ 22 ویلر ٹرالا جناب سب تو پہلے اس نے اپروں جاسی میرپور تو اسلام گڑھ سائیڈ پر۔ ٹھیک ہے، بس تھوڑا انتظار کرو تے سامان لئی جائے نا، تے پھر تساں کی جناب ویو تکانے آں۔ جی جناب، انتظار ختم ہویا اور تکو بڑا ٹریلا جڑا ہے، وہ اس ویلے پلے نے اوپر آئی رہیا ہے۔ جس جگہ پر گینٹریاں لائیاں سن، بالکل سمجھی سکنے سو کہ مڈل وچ ہے اس لے۔ اے تکو، اور نال ہی پچھے کرین بھی آئی رہی ہے۔ اے گڈی ہے جناب، اگے اساں نائٹ وچ ویو تکیا سی نا، ہن اساں ڈے وچ ویو تکو جناب۔ یعنی پہلی گڈی میرپور ٹو اسلام گڑھ سائیڈ پر گئی سی۔ اے ٹریلا جڑا ہے ہن مڈل چوں گزری گیا ہے دوسری سائیڈ اپر۔ اے جناب کرین وی آئی گئی ہے ٹاپ اپر، اور بڑا جیہڑا ٹریلا نا، او وی ٹاپ اپر آئی گیا ہے۔ اے تکو جناب۔ تساں تکن لگے ہو، بالکل درمیان اچ ٹریلا کھلتے آ، اے تکو۔ ہن تساں تکن لگے ہو، بالکل بیلنس کرن لگے ہوئے ہن، کیونکہ کرین نی مدد نال گینٹری جیہڑی ہے نا، او چائی کے لوڈ کرسن ٹریلے نے اوپر۔ بارش نی شدت تساں کی نظر آئی رہی ہوسی، اور جس طرح جھڑی پینی ہے نا، اس طرح سائیڈاں پر تکو کس طرح فوگ جی ہوئی گئی ہے۔ اے تکو، تھوڑی دیر پہلے تک موسم تھوڑا بہتر ہویا سی، لیکن اگین تکو بالکل جناب اتنی شدید بارش ہوئی رہی ہے اس ویلے۔ چاہ وی آئی گیا جناب، کیونکہ اس موسم وچ چاہ جیہڑی ہے نا بڑی ضروری ہونی ہے۔ جی ویورز، اک ٹریلا جیہڑا ہے او ٹاپ اپر موجود ہے، اس نے گینٹری لوڈ کرنے پے، اور دوسرا ٹریلا وی جناب آئی گیا، اور اس نے وچ فٹ پاتھ سلیباں اور کالم نا جیہڑے او اس نے لوڈ کری کے لئی کے جائی رہے نے اسلام گڑھ والی سائیڈ پر لاسن ہے۔ ٹھیک ہو؟ آ دیکھو جناب، اگے فٹ پاتھ سلیباں ساریاں اور اس سائیڈ پر کالم۔ اسے نال ہن اس ولاگ وچ میکی اجازت دیو۔ انشاءاللہ جیہڑا پارٹ 2 ہے نا اس نا، اس نے وچ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں کہ گینٹری کس طرح لوڈ ہوئی ہے ٹریلے پر، اور پھر انشاءاللہ تساں کولوں اجازت چاہساں۔ تساں لازمی جیہڑا نا پارٹ 2 تکنا انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اللہ سوہنے نے حوالے۔